السلام عليكم، مرحبا بكم في القناة. بونجور اي بيانفينو سور ما شين. دونك اليوم راح نشارك معكم طريقتي في تحقيم وتنظيف وتنظيم الخضر والفواكه. نتمنى ان الفيديو ينال اعجابكم. بونجور اي بيانفينو سور ما شين. اجوردي جو بارتاجي افيك فو ma méthode de désinfecter et de ranger mes légumes et mes fruits. J'espère que la vidéo vous plaira et je vous souhaite un bon visionnage. هنايا بديت عقمت هذوك الاكياس بهاد المناديل المعقمه. لا جي ديزانفيكتي لي ساك افيك سيلانجيت ديزانفيكتون. هنايا درت الماء وندير عليه قطرات من الماء الجافيل ونحط الخضر تاعي ونخليهم مدة 10 دقائق، ومن بعد راح نشللهم ونديرهم يسقطرو من الجهة. دونك ici j'ai mis quelques gouttes d'eau de javel. Ensuite je vais mettre mes légumes et je vais les laisser environ 10 minutes. Ensuite je vais les rincer et les égoutter de côté. هيا راني نمسح بهم بمنديل نظيف وراح نديرهم في جهه. دونك ici je suis en train de les essuyer et je vais les laisser de côté. هنايا راح ندير نفس الشيء بالنسبه للفواكه. دونك je vais faire la même chose pour les fruits. هنايا في وعاء درت فيه الماء البيكربونات الصودا والخل الابيض باش نعقم الكرز. يعني هاد الطريقه نستعملها تري سوفون باش نعقم بهم سواء الفراوله او الكرز او العنب. ici donc dans un récipient j'ai mis de l'eau, du bicarbonate de soude, du vinaigre blanc pour désinfecter les cerises. Donc cette méthode là je l'utilise très souvent pour désinfecter soit les cerises ou la fraise ou les raisins. هنايا راح نشللهم ونديرهم يسقطرو، نشلهم يعني مرتين. دونك ici je vais les laver deux fois et les égoutter de côté. et راح ندير نفس الشيء بالنسبة للعنب. دونك je vais faire la même chose pour mes raisins. بالنسبة للبلاعة راح نرشها بالماء الجافيل ومن بعد راح نشللها بالماء. هاد المرحلة جد مهمة قبل ما نقطعوها لأن يكونوا ميكروبات كتيرة فوق القشرة تاعها. دونك ici pour ma pastèque je vais l'arroser d'eau de javel, ensuite je vais la rincer. cette étape est vraiment très très importante. هنايا راح نبدا نشف في الكرز ونديرو في جهه وراح ندير نفس الشيء بالنسبه للعنب. دونك ici je vais bien essorer mes cerises et je vais faire la même chose pour les raisins.
هنايا راح نبدا نجمع في الطماطم. هنايا راني درت ورق المطبخ وراني نستف في الطماطم، يعني الغرض من استعمال هذا الورق المطبخ انه هو راح يمتص الرطوبه اللي كاينه داخل الثلاجه، ورايحه الخضره تاعكم تشدكم وقت طويل. راح نديرهم هنايا في اكياس، هاد بالنسبه للقرعه هذه راح نديرها في اكياس، ونحاول انه نخرج هذاك الهواء اللي يكون في الداخل. دونك راح تشدكم وقت طويل، وحاولوا يعني كل 3 ايام تبدلوا هذاك الورق. Conserver mes fruits et mes légumes, j'utilise souvent ces serviettes en papier, ce qui va aider à absorber l'humidité qu'il y a dans le réfrigérateur et ça va favoriser une bonne conservation de vos fruits et vos légumes. J'utilise également les sacs en plastique ou les Ziploc packs pour une bonne conservation. بل هنايا الكيوي راح غير نمسحو، ما راحش نغسلو. دونك سي بور لو كيوي اي لي بريفيرابل دو نو با لافي، جو في جوست ليسويي افيك دو بابيي. دونك هنايا راني كملت، و دونك الغرض من هذا الفيديو هو انه باش يحفزكم ويعطيكم الطاقه الايجابيه، وعلى بالي بلي بزاف يحبوا هذا النوع من الفيديوهات. دونك نتمنى ان الفيديو ينال اعجابكم، ونقولكم الى الملتقى ان شاء الله. دونك لو بوت دو سيت فيديو سي بور فو دوني اون بون موتيفاسيون اي اون بون فولونتي. جيسبر كو لا فيديو فوز ا بلو، يا لا بروشين ان شاء الله.